دوستن کي ويهاري. ڇو ويهاريان، مان پوليس وارو آهيان. محبت ۾ بيٺا آهن پيا ٻڌن. عاشق رڳو ديدار ڪندو آهي بس. چئي ٿو بيٺلن کي ويهار، مان ڪو پوليس وارو آهيان. ماشاء الله. ابا هي پکو بند ڪيو يا منهن ماري نه ڪيوس. انجڻ ٺري ويندي ته گاڏا ڪير ڇڪي. ابا بيٺل جي بلوچ آيو ته نند، بروهي آيو ته طولبو، اردو آيو ته ٻيٺ ڄائو، سرائيڪي آيو ته ٻهرئو، سنڌي آيو ته خدا پڄندو. نحمده ونصلي علي رسوله الڪريم اما بعد بسم الله الرحمن الرحيم انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون وقال تعالي في مقام آخر ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما وقال عليه الصلوة والسلام يا علي اترضى ان تكون منزلك مقابل منزلي في الجنة وقال عليه الصلوة والسلام اللهم آت الحسين صبرا واجرا وقال الله تعالي في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي مدني سرڪار تي درود شريف پڙهو اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان چئو جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. سعوديء وڃڻو اٿو نه يا ته ٽڪيٽ جي ڪوشش ڪيو يا بلوچن جو شربت پيو. هاڻي ڪونه سانگهڙ ۾ ملي کي ڀنگ ڏنائون شربت ۾ وجهي. مون کي ٽيڪ ڏيو. وري ٽيڪ به اهڙي ڏنائون جو ٺڪا وڃي مديني کي. مان کي به ته ڪا بالٽي پيايو. هاڻي اهو ملو مون کي مليو هو. منهنجو ڀنگ پيتائين. چيائين ڀنگ ٿورو ئي هو ڀاڳ هو. سائين مديني وڃي نڪتو. درود مان ٿو پڙهان سبحان الله توهان چئو. مان ڏس توهان کان پڙهايان به نٿو متان ڪنهن پوڙهي جو ڪچو هجي. هاڻي هڪڙي پوڙهي کي مان چيو درود ٻڌاء ان وري ڪلمو طيب ٻڌايو. مون چيو چاچا اهو درود آ چيائين جيڪو اٿئي اهو ئي ٿئي. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد وسرمد سرمدن امتن مدتن جدتن جدتن مڪتن مدينه ثم صعد ثم رجع الى السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الى سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو ڪڍڻو ڪير به نه ٻئي هي منهنجي واعظ کي سمجهي ويو آ ته مولو رڙيو ڇو ٿو تهان سمجهو ئي نه ٿا وجهندو ڪڍيندو. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا منهنجو واعظ شروع آ پر اڌ عربيء ۾ ڇو ته قرآن جي ٻولي عربي آ مڪي مديني جي ٻولي عربي آ صحابه جي ٻولي عربي آ منهنجي مولا علي جي ٻولي عربي آ مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تندي هلي آ هيڏي به حيدر علي علي اسان حيدر جا اسان حيدر جا اسان حيدر جا بس ڪر ڪٽڙو ته بيلچا نه ٺوڪيا علي جو ذڪر عبادت آ ڏاڍيان نه ٿا چئو سگهان هاء هاء اسان حيدر جا حقدار آهيون ڪندا آل نبي سان پيار آهيون جنهن جو آل بيتن سان پيار نه آ تنهن جي ڪلمي تي اعتبار نه آ تن تريلن کان اسين ڌار آهيون اسان حيدر جا مولا جا مريد ٻئي هٿ بلند ڪريو مان ڏسان ٿو ڪٽڙو ته ڪونهي. ڪٽڙو هيڏي يار وڌ ڪالوني ۾ ايندو ئي نه. علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ. ٻڌ ٻڌ. تون بت ڪٽڙو. عليء جي اولاد کي جيڪي ڀائين گهٽ، پاڙون تن پليتن جون، تون پروردگار پٽ. خفو ۽ خفت لهندن ڪان لطيف چيو. سيد هجي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آيا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ ۾ ڪامل، لاڙڪاڻي والا عليء جي اولاد محمد جي دين ۾ ڪامل. ڪامل ڪربلا آيا اڄ امير، ويهي ويرن سامهون هنيائون ٿي تير، پر اها هئي تقدير عليء جي اولاد تي. ڪربلا جي پڙ ۾ خيما کوڙيائون. جهيڙو يزيد سامهون ئي جنبي جوڙيائون. پر منهن نه موڙيائون. ڇو منهن موڙيندا مڪا دارا جا ڌڻي آ دين جا. ٻچا قربان ڪيو پر ناني جو دين بچاء. زور سان مزو ناهي ڏاجا مولا حسين جا مريد ٻئي هٿ بلند جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ. نعرہ تڪبير. اسان جو نعرو اهو آ امت ساري غلام آ علي اسان جو امام. هاء خدا جو ڇا ٿو چئي ڀٽائي چئي ٿو ڏاڙهي رت رپيا سڳنڌ ته موتين ڳتيا. چوڏهين ماه چنڊ جي پڙ ۾ پيش آياس، الله نور السماوات والارض جلوو زمينياس، سيمائون في وجوه منهن ۾ مڻ گتياس، ڪاڪڙ ڪربلا جا ماتر ٿي مڙياس، ڦٽن تي رت ڦڙا عليء تي اگهياس، مڙئي مات ڪياس، خالق بدلي خون. انتهائي لمبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه ڀائو سيف الله بخشي صاحب جي دعوت تي اسان جي لاڙڪاڻي جا اڳواڻ جمعيت علماء اسلام جا رهنما سائين محمد الياس چنا صاحب جي حڪم تي هن ديني پروگرام ۾ حاضر ۽ جلسي جو عنوان به ڀلو رکيو اٿئون سيرت امام الانبياء. نه ٿا جو سبحان الله. ڀٽائي ڇا ٿو چئي؟ چنڊ چوڏهين رات جا. آهي يا ڀڄي ويو بيٺو اٿئي. عيد رات ڳولي ڳولي اسان ملا انڌا ٿي ويا آهيون. حرام جو لڀي. اسان جو ملو جيڪو چنڊ ڳوليندو آهي نه. ان جي عمر آ 59 سال. گهڻا؟ ان کان پنهنجي جتي لڀي ٿي. ان کان چوڏهين جو لڀندو جو اسان جو ملڪ آ هوندو. ڪلر جي ٻوري 15,000 ڪڻڪ لکي آ ته 5,000 ٻوري. سبحان الله. اي مان ڪاڏي وڃان مان ڪهڙي ڀت سان مان تنگ واقعي جهليو دٻ نچو پيا نه اليڪشن. ڇڙا ته مري ويا. الله سارين جو اگهه نه ٿيو، آسرو ڏنوسون ته ڪڻڪ مان توهان جو ڪم ٿيندو. ۽ لاڙڪاڻي ۾ ته ايڏا ڇڙا آهن جو ٽرڪ ڀري وڃي درياهه ۾ اڇلي، پر اوڏانهن اڇليو اوڏانهن به پاڻي ئي ڪونهي. هاء لطيف تو جيس چنڊ چوڏهين رات جا، تون سئين سئين ڪرين سينگار، پر پهچي نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار، تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ تنهنجي ذات پاريان نه پرينء سان، تون اڇو مجرو ته منهنجو محمد سدائين سوجهرو. چنڊ چنڊ چوانء سچ جي مڇي مور نه ڀانء. لطيف ٿو چئي ڦوڪجين نه ته سچ چوانء. سچ ڏکيو آ نه. رمضان ۾ ته اسان ملن کي سچ چئون ها. رمضان ۾ مسجد جي در تي اسان جي پوليس چوڪي لڳل هئي. پوليس وارا گاڏيون چيڪ ڪندا آهن، اسان مانيون چيڪ ڪندا آهيون. چوندو ته هي مڇي هل ڪمري ۾. ڀٽائي ٿو چئي، چنڊ چوانء سچ، جي مڇي ٻور نه ڀانء، ڪڏهن اڀري سنڙو، ڪڏهن اڀري ڳچ، پر جي نه منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرينء جي. هاڻي جيڪو بيت ٿو پڙهان، لطيف محبوب ۾ ميراث تي چيو آهي، سبحان الله جو ته ڪو پڙهان. مزو ناهي. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪيو. ٻئي هٿ بلند. تڪبير شان مصطفيٰ شان صحابه شان حيدر ڪرار نعري تڪبير. اڃا ته مان ماني نه کاڌي آهي، جي ماني کائي تقرير ڪيان نه ته يارمند ڪالونيء مان جن به ٽپڙ کڻي ايندا. يارمند ڪالوني وارا چوندا توکان مٿي ڪو جن آهي؟ منهنجي لاء به ماني ڪئي اٿئون پر توهان جي لاء وري هيڏا چانور. ڇو ته لاڙڪاڻي وارا چانورن جا شوقين آهن نه. چانور جيڪو کائيندو نه ان کي ٽي فائدا وڏا ٿيندا. هڪڙو هاڻي ٻڌايان ٿو، ٻه وري پوء ٻڌائيندس. هڪڙو فائدو ٻڌايان، ان جي گهر چور نه ايندا. پيو کنگهندو چور آڱوٺو ايندس. اي لطيف محبوب جي ميلاد ٿو ٻڌائي. سبحان الله جو نه پڙهان. لطيف ڇا ٿو چئي؟ کڻي نيڻ خمار مان. اي لاڙڪاڻي وارا سيد جا لفظ ٻڌ. چئي ٿو محبوب جي ميلاد ٿي، سائين پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليون. ايڏو نور، ايڏو نور، ايڏو نور جو سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي. ڀٽائي آ. مان قرآن جو به حافظ آهيان، سيد جي رسالي جو به حافظ. هي ته مان پهريون دفعو آيو آهيان توهان سان رت جو گروپ ملائڻ. ستل اٿي آيا آهن، مون کي لڳي ٿو ته پنهنجو گروپ ملي ويو آهي. ملي ويو آهي؟ اهو خون لاء فون ڪيان چوندو ان جلسي ۾ اسان آيا ئي ڪونه هئاسين. سيد ٿو چئي کڻي نيڻ خمار مان جا ڪيائين ناز نظر سورج شاخون جهڪيون ڪيون ڪوماڻو قمر تارا ڪچيون تائب ٿيا ديکيندي دلبر پر جهڪو ٿيو جوهر جانب جي ته جمال سان. روزا سڀني کي مليا، رمضان اسان کي مليو، ڪتاب سڀني کي مليا، قرآن اسان کي مليو، دين سڀني کي مليا، اسلام اسان کي مليو، ڏينهن سڀني کي مليا، جمعو اسان کي مليو، راتيون سڀني کي مليون، شب قدر اسان کي ملي، او يار من ڪالوني والا، نبي سڀني کي مليا، پر نبين جو سردار محمد اسان کي مليو. زور سان. ٻيا تعلقي جا نبي، ضلعي جا نبي، حد جا نبي، قومن جا نبي، پر محمد آ نبين جو به نبي. آدم عليه السلام کي الله پيدا ڪيو، اک جي عرش جي مينارن تي لکي ڏٺئي ته لکيو پيو آ محمد. پڇيائين مولا! هي ڪير آ؟ عرش تي نالو لکيو اٿئيس. رب چيو، آدم! اهو اهو منهنجو محبوب آ، جنهن جي صدقي ست آسمان پيدا ڪيا، زمينون پيدا ڪيون، جبل پيدا ڪيا، ڪائنات پيدا ڪئي. آدم! اهو اهو منهنجو محمد آ، جنهن جي صدقي تو آدم کي پيدا ڪيو. زور سان! لطيف ڇا ٿو چئي؟ ساهڙ جا سينگار اڻ لکيا اڳ هئا. نڪي ڪن فيڪون هئي، نڪي بي پچار، پر ملڪن کان به مهد هئي، توڏي جي تمار. حضرت آدم ملائڪن کان پڇيو، توهان جا چپ چرن ٿا، ڇا ٿا پڙهو؟ چي، محمد تي درود ٿا پڙهون. منهنجي مولا عليء کي يهودين چيو، علي توهان جي دين ۾ خوبي ڪهڙي آهي؟ مولا فرمايو، اهڙي خوبي آهي جو يهودين وٽ به ناهي. سبحان الله جو ته مولا عليء جو جواب. ڏاڍيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. منهنجو مولا علي آيو مديني واري سائين ڏي، يا رسول الله يهودي چون ٿا توهان جي دين ۾ ڪهڙي خوبي آ جيڪا يهودين ڏي نه هجي، عيسائين ڏي نه هجي، مجوسين ڏي نه هجي. منهنجي مولا عليء ڇا چيو؟ يا رسول الله اهڙي خوبي ٻڌايو. حضور فرمايو، عمل قليل اجر ڪثير، ڪم ٿورو مزوري ڊبل. ٽي دفعا قل هو الله پڙهو سڄي ختم جو ثواب. نمازون پنج ثواب 50 جو. پيء ماء جي چهري جي زيارت قبول ٿيل حج جو ثواب. رامبڊ بيگو نه حج مهانگو ٿي ويو آ جو غريب تي حج آهي ڪڏهن. غريب جو حج آ پيء ماء جي خدمت. بس ڪر مولا ته بيلچا نه ٺوڪ. چئي مان کي عشق آ تو جب پيار ڪيا تو ڊرنا ڪيا. پوء 11,000 ڇا ڀلي 14 لک هجي. اسان جي ڇورن کي ته پيء ماء وڻن ئي نٿا. نبي سائين فرمايو، مان معراج ڪري هيٺ لٿس، مان کي رب نياپو ڏنو، معراج مان عرشن مٿي عربي وڃو، معراج واري رات ست ئي آسمان هيٺ، مٺو محمد مٿي، شريڪ الاقلام هيٺ، مٺو محمد مٿي، رفرف هيٺ، مٺو محمد مٿي، ڪعبة الله هيٺ، مٺو محمد مٿي، لاڙڪاڻي وارا اڃا ڪو ملو ناراض نه ٿئي. جبريل هيٺ، محمد اڃا مٿي ٿيو آهي. متان ڪو ملو چوئي مان جهڙو آ، مان تو جهڙو آ. توکي پگهر اچي تھ ڌپ، حضور کي پسينو اچي تھ عطر جي خوشبو. تون ڳالهائين تھ وات مان ٿوڪون نڪرن، نبي ڪلام ڪري تھ نور جون لاٽون. تون اشارو ڪري ماڻهو ڪچو سمجهي ويهي پون. محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري. تون ننڊ ڪري وضو چٽ. ملن جي ننڊ ٿوري آ گوگري آ ٺڪاء جهڙو جنريٽر پيو هلي. پر اسان جي نبيء جي ننڊ به عبادت آ. حضرت بلال سائين ٿو فرمائي، مان فجر جي آذان ڏني، نبي سائين آيا، سنت پڙهي آء هلي پيا، اک لڳي وئي، ننڊ وٺي وئي، جماعت اچي وئي، مسجد ڀرجي وئي، مون چيو الصلوة حاضر يا رسول الله، الصلوة حاضر يا رسول الله، سائين جماعت اچي وئي آ، مسجد ڀرجي وئي آ، نبي سائين ننڊ مان اٿيا، سڌا مصلي تي نماز پڙهائي، سلام ورايو، مصلي تي ويٺا، مون چيو سائين توهان ننڊ پيا آهيو، وضو ڪونه ڪيو؟ فرمايو بلال توهان جي ننڊ ٻي آ، محمد جي ننڊ ٻي آ. سبحان الله جو ته ڪو ٻڌايو، مديني جا عاشق ٻئي هٿ بلند ڪيو. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه. يا رسول الله توهان جي ننڊ ڪهڙي آ؟ فرمايو تنام عيناي ولا ينام قلبي منهنجي اک ننڊ ڪري دل الله جو ذڪر ڪري. معراج واري رات نياپو نياپو ڏيان ڳالهايو نياپو ڏيان رمضان جو به نياپو هو، شب قدر جو نياپو هو، قرآن جو نياپو آ، ميلاد جو نياپو آ، معراج جو نياپو آ، هجرت جو نياپو آ. نياپو ته ملا اسان کي ڏين ئي نٿا، حلوو چاڙهي توهان به کائو مان به کائان. ملن جو نياپو اٿو اهو. ۽ حلوو ڇو ٿو وڻي اسان کي جو حلوي ۾ هڏو ڪونهي. حلوو آ نرم ائين چپ ذري کي ڌٻ ڏيس ته پوسٽ آفيس به ٽپي. هتي ننڍڙا ٻار منهنجو بيان ٻڌا. مان اچان پيو نه چئو اوڏي کي جلد ويندا پيا. ان ڏينهن مان نواب شاهه نماز پڙهڻ ويس، مسجد ۾ ننڍڙي ڇوڪري قرآن پڙهائي. مان کي ڏسي ائين چئي چاچا تون موبائل مان ڪيئن نڪري آيو آهين. الله ٻارن جون ڳالهيون لکڻ جهڙيون اٿو. هڪڙي ننڍڙي ٻار ڪڪڙ پالي مري ويس، پوء روئي پيو ويٺو. ڄٽ جي مشڪري ڪيس، ڇو ٿو روئين؟ چي ڪڪڙ مري وئي آ. ڄٽ چيو منهنجي زال مري وئي مان ڪونه رنس، تون ڪڪڙ تي روئين ٿو؟ ٻار چيو ڪڪڙ ته آنا ڏيندي نه جوڻي ڪهڙا آنا ڏيندي. هنن جي گهر اٽو نه هجي نه هنن جا ٽهڪ. هي گهڙي کن ٻار ٿي وڃجي غمن کان ڌار ٿي وڃجي. ٻارن ۾ وڏي برڪت آ. الله، نبي سائين فرمايو، ٻن ڳالهين جي ڪري الله توهان جي مدد ڪندو، روز هڪ پيء جي ڪري دعا پيء ماء کان گهرايو متان مون جهڙو مولو مليو ٻه نمبر پيء ماء جي دعا سون آ. هڪ پيء ماء جي ڪري، ٻيو معصوم ٻچن جي ڪري. اسان جي ماين کي ستون مهينو شروع ٿيندو، ڊاڪٽرياڻي الٽرا سائونڊ ڪري ڊيڄارڻ شروع ڪندي، ٻار ٽيڙو آ، ٽيڙو آ ته پوء تون ڄڻيندينء ڇا؟ ميجر آپريشن آ، 42 بوتلون رت جون کپن. اهڙيون ڳالهيون ڪنديون جو زال کان وڌيڪ مڙس کي سور شروع. جهڙو ڊليوري هن جي پئي ۽ جنهن مهل ٻار ڄمندو آهي نه اهو نقشو قرآن ۾ لکيل آهي. سبحان الله جو ته قرآن پڙهاء مزو ناهي. قرآن جا عاشق ٻئي هٿ ۾ هٿ ڪيو. قرآن جا عاشق ٻئي هٿ ۾ هٿ ڪيو. बड़े वाह सैफुल्ला, सैफुल्ला तूं आ। साल में 4-5 जा पेट्रोल पंप अथई छा? ज़मींदार ग़रीब, पर इश्क ॾिस, को कुकड़नि ते ख़र्च करे, को मेलनि ते ख़र्च करे, को छोरनि ते। हुकुम कर जानी, छा वापसि न आहे हिन वीचारे। साल में 3 जलसा क़ुरान जा, न था चओ सुभान अल्लाह। मौला अली जा मुरीद वई ज़बरदस्त कयो, मां ॾिसां त जो हथ हेठि उहो कचरो आहे। चमन चमन गली गली, चमन चमन गली गली। हाय हाय ख़ुदा जे नालो बि भलो सैफुल्लाह। त असांजा छोरा चवंदा मैच में नाला। हैदराबाद मां हिकिड़े छोकिरे खां मुंहिंजो नालो छा थी? चई सावण। मुंहिंजो ॿिए भाउ जो चई बादल, मुंहिंजो टे भाउ जो चई बरसात, मुंहिंजो माणे जो नालो खिवण हूंदो। खिलो बि सही, सॼो ॾींहुं मांगण जहिड़ो मुंहुं करी वेठो। अलाह हाय हाय, हे ॾिस नौजवान छोकिरा जेके सॼी राति मोबाइल ते वेठा, हलो हो मुंहिंजी भिंडी, हो मुंहिंजी तूरी, हो मुंहिंजी गोभी, हलो किथे आहे? मां थंबे जे पहाड़ में वेठो आहियां, मच्छर पिया खाइनि, इश्क थो घर अटो अथई जो इश्क पियो करे। असांजे छोकिरनि में 3 बीमारियूं वॾियूं न अथनि त 4, पर हिकिड़ी छॾियां। हिकु छड़ा, ॿियो बेरोज़गार, टियों इश्क में अंधा। अल्लाह खलकत आई आहे। सॼो लाड़काणो छड़नि सां भरियो पियो आहे, कंहिं लाइ दुआ? सारनि जो अघु कोन थियो, हिंदाणनि जो अघु कोन थियो, गिदरनि जो अधु कोन थियो, कणक जो अघु कोन थियो, छड़ा कीअं परणबा? माच करे अची कम चबारे कम हलाए। कुझु कोन थींदो। न कयो शादियुनि में अजाया ख़र्च, शादियूं सस्तियूं कयो त ज़िना महांगी थिए। असां शादियूं महांगियूं करे ज़िना टके धड़ी करे। ग़लति थो ॻाल्हायां, मां वॾो जुमिलो चयो आहे, ख़ुदा जो कसम। असांजो नबी चयो त शादियूं सस्तियूं कयो। असांजा तोहरनि ते बि ख़र्च, तोहर चाहे रुगो खल लाहिणी आहे। असांजे हैदराबाद छोकिरनि जा तोहर थींदा आहिनि नंढड़ा, पोइ रड़ियूं कंदा, पोइ पोड़ा हुन सां धांधली कंदा, जहाज़ ॾेख, जहाज़ ॾेख, जहाज़ ॾेखारे हेठों जहाज़ जो पर कटे छॾे। नबी साईं खां पुछो, या रसूल अल्लाह, भली शादी कहिड़ी आहे? सुभान अल्लाह जो राज़ी सभा मज़ो न आई ॾाढिया। हसन हुसैन जे नाने नबी जा नौकर ॿई तबरो कयो, ॿई तबरो। माण्हू काॾो मुंहिंजी मोहबत, मां कहिड़ो माधुरीअ जो भाउ आहियां। हे सभु क़ुरान जा आशिक आहिनि। मूंखे कमल यारमंद कॉलोनी ॿाहिरि चौक ते घुरायो, चौक जलसे जो उन्वान रखो शान हैदर कर्रा। 4 कलाक 35 मिंट मौला अलीअ जो ज़िक्र न कयां, मूंखे गोली आयो खून आहे। अलीअ जो ज़िक्र इबादत आहे। 31 डिसंबर ते मूंखे हिकिड़े जज घुरायो मच कचहरीअ ते। छा ते? सियारे में थींदियूं आहिनि न, पाण वरी गर्मियुनि में कंदासीं गैस कचहरी। पोइ मूंखे चई 35 जज आया आहिनि तुंहिंजी तकीर ॿुधण। मुंहिंजो पोइ चयो तव्हांजे तकीर जो उन्वान आहे मौला अलीअ जा फ़ैसिला। 94 फ़ैसिला ॿुधाया, माना हणी टायर कढियमि जजनि। मुंहिंजो फ़ैसिला ईअं कबा अथव, तव्हां वारा फ़ैसिला 1 ॾूं ॾूं 2 ॾूं 5, 94। अॼु 2 फ़ैसिला मौला अलीअ जा उन्हनि मां ॿुधायां थो। सुभान अल्लाह जो ॿुधायां, मज़ो न आहे। مون کي لڳي ٿو مون جو ممڪن آهي توهان ٿڪجي پيا آهيو. مولا جا مريد ٻئي هٿ لڳا ٿيو. ٻه فيصلا ٻڌايان ٿو مان. مون کي ياد ته 94 آهن پر ٽائيم ناهي. اڃا ديڳيون انتظار ۾ آهن. همراهه آيو علي، قافلي ۾ ٻه مايون پيون وڃن، ٻنهين جي ڊليوري ٿي، هڪڙي مائيء جو ٻار مري ويو، ان اچي هن ٻار تي قبضو ڪيو، ٻار هڪ، مايون ٻه، وٿي جو منهنجو، وٿي جو منهنجو، ڇوڪري تي نمبر پليٽ به ڪونهي. علي فيصلو ڪر، سچي ڪهڙي آ؟ ڪل مولا فرمايو، منٽ ئي ٻه ڪندس. سبحان الله جو دفعو پڙهان. ڇو ته حضور فرمايو، اقضاهم علي، فيصلو ڪرائڻو اٿئي ته در علي جو کڙڪائجان. علي ٻار هڪ، مايون ٻه، هوء ٿي چئي منهنجو، هوء ٿي چئي منهنجو، علي سچي ڪهڙي؟ مولا فرمايو، منٽ ئي ٻه. جلات کي ڏي ڪات کڻي، کڻي، سائين ڇا ٿا ڪيو؟ هن ڇوڪري کي ٻه ٽڪر ٿو کيان، اڌ هن مائيء کي ڏيان، اڌ جيڪا ڪوڙي هئي، ان چيو ڀلي ٻه ٽڪر کڻ، اڌ مان کي ڏي، اڌ هن کي جيڪا سچي هئي. ان چيو علي ٻه ٽڪر نه ڪر، ڀلي ان کي ڏئي ڇڏ. مولا فرمايو، هوء ڪوڙي آ، هي سچي ماء آ. وري ٻيو همراهه آيو، علي منهنجون ٻه شاديون آهن، ٻه. گهڻيون؟ اسان وارا ڇورا هڪڙي به نه ٿا ڪن. موبائلون ڏسي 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 مال سڄو وهي ويو. شاديء لاء ته بيلنس کپي نه. هاڻي ته پوڙها به گورين تي پيا هلن. ان ڏينهن مان اسٽور واري تي ويٺو هوم، پوڙهو آيو گوري ڏي ابا مٿي جي سور جي نه او هوء. ابا ڪهڙي پڻ نه او هوء. اڙي ڪهڙي نالو ته وٺي ڇڪ ڇڪان. اها ڪهڙي گوري آئي آ. علي منهنجون ٻه شاديون نه ٻه. سبحان الله جو دفعو پڙهان. نه هاڻي مون کي لڳي ٿو توهان ٿڪجي پيا آهيو. نه نه ڏاڏيا علي منهنجون ٻه شاديون ٻنهي جي ڊليوري ٿي آ. هڪڙي پٽ ڄڻيو ٻي ڌيء. ٻئي ٿيون چون پٽ مان ڄڻيو ڇوڪريء جا واندا ڪيا. علي مان گهر هوس ڪون. هاڻي فيصلو ڪري ته پٽ جي ماء ڪهڙي آ، ڌيء جي ماء ڪهڙي آ. مولا فرمائي منٽ ئي ٻه، اهو ڪو وڏو مسئلو آ ڇا؟ هي ٻه خالي پيالا گهر کڻي وڃ، ٻنهين جي ٿڃ الڳ الڳ ڪري کڻي آ. کڻي آيو، جي ڏس جنهن ۾ ٿڃ وڌيڪ آ نه، اها پٽ جي ماء، جنهن ۾ ٿڃ ٿوري، ڌيء جي ماء. علي اهو فيصلو عقل مان ڪئي يا قرآن مان؟ مولا فرمائي علي ڪڏهن قرآن کان ٻاهر ويندو ئي نه. علي ڪهڙي آيت مان جي قرآن ٿو چئي سگهن مثل حظ الانثيين قرآن ٿو چئي پٽ جا ٻه حصا ڌيء جو هڪ حصو هيڏي ڌڃ وڌيڪ آ پٽ جي ماء هوڏي ڌڃ ٿوري ڌيء جو ماء علي جو فيصلو ناهي محمد جي قرآن جو فيصلو آهي. ٻيو همراهه آيس ڪوفي ۾، علي! مون چاليهن مولوين کان سوال پڇيو، مون کي جواب نه ٿا ڏين. سهڻا علي! تون جواب ڏيندين؟ چي مان ڏيندس. چي ڇو؟ چي دنيا ڏي مال گهڻو آ، عليء ڏي علم گهڻو آ. مون کي وري ڪڏهن گهرائيندين؟ علي منهنجو سوال پڇ، چي توهان مسلمانن جي نماز ۾ هڪ رڪعت ۾ ٻه سجدا ڇو؟ رڪوع هڪ، قيام هڪ، سجدا ٻه، ڇو؟ علي ڏکيو سوال ٿي، مولا فرمايو جواب اچئي ٿو. علي ٿورئي چوندو ته مان ڪتاب ڏسي پوء ٻڌائيندس. هاڻي مغل کان مسئلو پڇندين نه ڇا چوندا ڪمري ۾ اچجانء. جواب ڏي ڪمري ۾ ڇا اچي ڪري. حضرت علي پڙهو ڏياريو، چي ڪوفي ۾ اعلان ٿيو، سڀ ماڻهو ڪوفي جي جامع مسجد جي سامهون گڏ ٿيا، يهودي گڏيون اٿي بيهي سوال ورجاء ته مسلمان ٻڌن ته علي جواب ڏي. سبحان الله جو دفعو پڙهان، مزو ناهي ڏاڍا، مولا علي جا مريد ٻئي هٿ بلند، ٻئي هٿ بلند. الله. اي اڄ يار محمد ڪالوني وارو ٿڪ ئي لاهي ڇڏيو. 28 رمضان تي مان ايندو هان لاڙڪاڻي شيخ زيد موڙ تي المدينه سي اين جي منهنجي واعظن جي برڪت واعظ ڪري ڪري سي اين جي بند ڪرائي ڇڏي. هاڻي پيٽرول پمپ ٿو شروع. يادي منهنجي واعظن جي برڪت. پيٽ منهنجو آ سور توکي ٿو ڏي. علي توهان جي نماز ۾ سجدا ٻه، هڪڙي رڪعت ۾ قيام هڪ، رڪوع هڪ، سجدا ٻه، ڇو؟ مولا جو جواب ٻڌجانء، اهڙو جواب ڏنائين جو يهوديء جا ڏند کٽا ٿي ويا. چيائين، ٻه سجدا ان جي ڪري هن جو پهريون سجدو ڄمڻ جي خبر پيو ڏي، ٻيو سجدو مرڻ جي خبر پيو ڏي. سبحان الله جو لپو ٻڌايو، مزو ناهي؟ مولا فرمايو، ٻنهي سجدن جو ميسيج آ، پيغام آ، نياپو آ. پهريون سجدو پيو چئي، منها خلقناڪم، اسان توکي اتئون پيدا ڪيو هو. ڇا مون پيدا ٿيا آهيو؟ ڳالهايو ڇو نه ٿا؟ مٽيء مان پوء لئه ڇو ٿا ڪيو؟ هن هٿ ۾ موبائل، هن هٿ ۾ موبائل، ڪاٽن جا ڪپڙا. سڃاڻي ٿو مان ڪير آهيان؟ سڃاڻان ٿو يار مان ڪالونيء جو آهيان، اوڌر تي چانهيون پيئندو. ڪاٽن پاتئي مراد علي شاهه جو چاچو ٿي وئين ٿا. نڪ مان گند، وات مان گند، باٿ روم ۾ ٿو وڃين تغاري مال جي ڪڍ. ڇاتي لئي آ. لا تمش في الارض مرحا، بوٽ جا کڙڪا ڪري غريبن کي نه ڏيکار، گوڏن جا ٽنگون نه ڀڃائي. ڪاٿي آ اهو مشرف جنهن لاء گولي هلائي قرآن کي رت ۾ ڳاڙهو ڪيو. خدا خدا آهي. ولن تبلغ الجبال طولا، ڪنڌ ۾ ڪلي هڻيندڙ مان گهڻن جا ڳاٽا ڀڃي ڇڏيا. مولا ٿو فرمائي، پهريون سجدو پيو چئي منها خلقناڪم، اسان توکي اتئون پيدا ڪيو. ٻيو سجدو پيو چئي وفيها نعيدڪم، وري توکي ايڏهين ئي موٽائينداسين. پهريون ڄمڻ جي خبر. لاڙڪاڻي بيڪريء تان ڪيڪ وٺي ايندا آهيو نه؟ توهان جي بيڪري ڪهڙي مشهور آهي وڏو نالو اٿس. City bakery. Larkana bakery ڇوڪرا وٺي ايندا آهن نه منهنجي سالگرهه آهي مينهن جي ڇيڻي جيڏا ڪيڪ وٺي ايندا. سالگرهه سال سال گرهه چڙها نهين گرهه. مون کي حيدرآباد هڪڙي ڇوڪري پنهنجي سالگرهه ۾ گهرايو، هوٽل تي جلسو رکيائين. مان سڄي تقرير موت تي ڪئي. چي ملان سڄي ڪم جو ٻيڙو ئي ٻوڙي ڇڏيو. اڙي سالگرهه! هڪڙو سال ويو، تنهنجي زندگيء جي ڀت مان هڪڙي سر ڪري پئي. تون گهر کان پري ٿيو آن، قبر جي ويجهو ٿيو آن. لطيف ٿو چئي، گهڙي لڳي گهڙيال سان، گهڙيال ڪئي گهوڙا، ٻڌئي ڪونه ٻوڙا، اها گهڙي به گهٽ ٿي. بس مان ان موضوع تي وري ٻئي دفعي ڪڏهن ڳالهايان. هن جلسي جو عنوان سيرت امام الانبياء. ۽ قيامت ۾ جيڪو پهريون شفا ڪري اسان کي ڇڏائي نه اهو مٺو محمد آهي. قرآن به ڇڏائيندو، رمضان به ڇڏائيندو، عالم به ڇڏائيندا، حافظ به ڇڏائيندا، پر پهريون سفارشي مٺو محمد آهي. نبي سائين کان يا رسول الله توهان امت ڇڏائيندو؟ ها مان پنهنجي امت ڇڏائي. يا رسول الله ڪيتري امت ڇڏائيندو؟ اڌ، ٽيون حصو. حديث ٿو پڙهان، فرمايو الا ترضيٰ واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾، مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پڙهان. حشر ويلي هوندا سڙي راڄ راڻا، تني ۾ محمد پري کان سڃاڻ. هوندس ڇوٽڪاري جو جهنڊو هٿن ۾. گهمي جو سڄڻ ٿيو، ڪڪر شام ڪن ٿيا، پٿر به محمد تي ڪلما پڙهن ٿيا. گهمي جو سڄڻ ٿيو، الله محمد مٺي کي، محمد مٺي کي، محمد مٺي کي، سڀ ڪنهن سڃاتو، انڌو ٿيو ابو جهل، جنهن ڪجهه نه ڄاتو، محمد مٺي کي، سڀ ڪنهن سڃاتو. هرڻي پئي سڃاڻي. ڳوهه پئي سڃاڻي، پٿر پيا سڃاڻن. هرڻي ٻڌي پئي آ، حيات الحيوان ۾ حديث آ. نبي سائين جو گذر ٿيو، سائين منهنجا ضامن پئو ته مان ٻچن کي کير پياري چان. تون ڪڏهن ڀاء جو ضامن پيو آن؟ ادا مان موٽر سائيڪل ٿو وٺان، ڀاء آن، منهنجو ضامن پئو، 10,000، نه ڀائو نه، مان توکي سڃاڻان ئي ڪونه ٿو. ڀاء کي نه ٿو سڃاڻين؟ منهنجي مولا عليء کان پڇيو، علي ڀاء مٿي يا دوست؟ مولا جو جواب پوء ڏيندس، پهريون ڏاڏيان چئو علي علي آ. علي دوست مٿي يا ڀاء؟ مولا جو جواب ٻڌيان، چي دوست اٿئي هيرو، ڀاء اٿئي سون. ٻڌو ٻڌو ڀائرن جي گلا ڪرڻ وارؤ، منهنجي ٻني ڪئي هو مون کي ڀائرن جي گلا ڪبي آ. يوسف عليه السلام کي هڪڙي پوڙهي چيو، پوڙهي يوسف تنهنجي ڀائرن توکي ماريو، تنهنجا ڪپڙا ڦاڙيائون، توکي کوهه ۾ اڇليائون. يوسف عليه السلام جيڪو جواب ڏنو نه اهو قرآن ۾ لکيل آ. سبحان الله جو ته پوء ٻڌايو. نه مزو ناهي. ڏاڏيا هاڻي ٿڪجي پيا آهيو. ڀلا جيڪي ٿڪ آهيو ڏاڏيا چئو سبحان الله. سيف الله چئي ٿو ڀلجي پيا ۽ شريعت ۾ ڀل معاف اٿو. روزي ۾ ڀل ۾ کائي آئون نه خير آ. ڀل ۾ ائين نه ته ڪڙو ڏئي اندران ته ٻيو ڪم ڪر. هاڻي تازو رمضان گذريو آهي نه، رات جو اعلان پيو ٿئي، او روزيدارؤ، الله جا پيارؤ، اٿو، ساڍا ٽي ٿي ويا. اٿاريندا هتي به ملا. اسان ڏي ته حيدرآباد سمهڻ ئي نه پيا ڏين. اٿو، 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 نه ٿا اٿون، تون الله جو پٽيوالو آهين. بس ڪر ملا. بابا هڪڙو دفعو اعلان ڪيو بس. هي مولود هلائي پاڻ وڃي سمهي پوندا، مان هن کي چانهه چئو ته لسي کنيو اچ. هڪڙو دفعو اعلان ڪيو بس. سڄو ڏينهن روزو رکيو، شام جو دسترخوان تي ماني، شربت، ملڪ روڊ، پڪوڙا، چپ ويٺا چٽي. هر هر پيا چئي، باقي گهڻا منٽ؟ يل دب. چپ مان پنهنجا ٿو چٽيان، مزو توهان کي ڇا لاء ڏيو؟ چپن ۾ ڪو ايڏو ڪرنٽ اٿو؟ 11,000 بجليء ۾ ايڏو ڪرنٽ ناهي جيڏو چپن ۾ ڪرنٽ آ. چپن جي طاقت سگرن کان پڇو، ڇڙن ته اها ماکي ئي ڪونهي چپن. اين ايف ٽي وارن جو جهڙو پيء گذاري ويو. يليو ته به ڪلهه شهداد ڪوٽ مان کي گل مليو منهنجو وير ته ڪل پڙهو چيسين ڇو منهنجو پڻهين گذاريو نه اين ايف ٽي. ڪروڙ پتي ٿو ٿيان مان وڏي گاڏي وڙاڙي اها پتل موٽر سائيڪل به کپائي ويو. حرام کائن مان ترقي تي چڪيو هان ڇا؟ سمجهائي سمجهائي به جادو ڇورا مڙو هليو ته به سکر ۾ هڪڙو ڊاڪٽر پيدا ٿيو آهي، اهو چئي ٿو جنهن کي وات جو فالج ٿئي نه اهو ٻه ڪم ڪري، يا چيگم چٻاڙي يا چميون جام ڏي. سگهرو ته گهر وڃي ڏي، ڇڙو ڪاڏي وڃي؟ ڇڙو وري مان کي ڏئي ڇڏي. سڀ ٿا چون سبحان هاء. رٺل کي پرچائبو اٿو چئن طريقن سان، بس آخري ڳالهه. رٺل چئن طريقن سان، ڪهڙو؟ يا ته در تي اچوس. ميڙا کڻندا آهيو نه؟ الله ٿو چئي منهنجي در تي اچو ته مان رب معاف ڪيان. مولا عليء کان پڇيو، علي مسجد ۾ مزو آ يا جنت ۾ مزو آ؟ مولا جو جواب پوء ڏيندس، پهريون ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي. حضرت علي اهڙو جواب ڏيندو جو اڳي کي چپ. هڪڙو همراهه آيو، چي علي منهنجو اسلام تي اعتراض آ. ڇو ته اعتراض اسلام تي اٿن نه، ڪلمو به پڙهندا اعتراض به اسلام تي، پوء ڪلمو ڇو پڙهيو اٿئي؟ ڪهڙو اعتراض آ؟ چيائين، مڙس چار شاديون ڪري، مائي وري هڪڙو مڙس ڪري، اها مائيء سان ظلم آ. حضرت علي فرمايو، نه بابا، شريعت جو حڪم اهو آ ته مڙس ڀلي چار شاديون ڪري، ظالم علي نه، مون کي سمجهه. حضرت علي فرمايو، چار ڄڻا پاڻيء جو گلاس ڀري اچو. ڀري آيا. چي وجهو جڳ ۾. چارئي چي پنهنجو پنهنجو پاڻي گڏ هو. چي علي هي ته مڪس ٿي ويا. حضرت علي فرمايو، چار ڄڻا هڪ شادي ڪن ته جڳ ته هڪڙو. ڇورو جو ڄمي ته نمبر پليٽ صحيح. علي قرآن سمجهاء، مولا فرمايو قرآن جو مثال به پاڻيء وانگر، پاڻي سخت شيء کي نرم ڪندو، قرآن پٿر دل کي پاڻي ڪندو. مزو ناهي ڏاڍيا، ڇو ته پاڻي زندگي آ. سنڌو درياء تي ڌاري هڻ وارو ٻڌي ڇڏيو، توهان ته ڪئنال ٿا چئو، هڪڙو ڦڙو پاڻيء جو سنڌو درياء مان گهڻا ندي واسو آ، جي پاڻي کنيو آ ته بشت ڀري سيني ۾ ٺوڪي نعرو هڻنداسين ته سنڌوء جا چوڪيدار سنڌ جا. ٻئي هٿ ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ. سلام ناهي راشد صاحب کي جنهن ڇا پرير کي گڊو براج جي پل کان ڄام شوري پل تائين لکين مسلمان پلن تي گڏ ڪري جواب ڏنائين ته خبردار سنڌوء جا چوڪيدار زنده آهن اسان حسيني بڻجي وقت جي يزيدن جو مقابلو ڪري سنڌو درياء جي پاڻي کي بچائي ٻئي ٻئي هٿ بلند ڪري قائد سنڌ کي سا ٻئي ويڙها پٽ خالد جا تون وڙهندو رهه ويڙهي ۾. توهان کي ته مولوين جي چڱائي نظر ڪونه ايندي آ. ووٽ به توهان ڏنا آهن. جيڪي ڪئنال پيا ڪڍن ان کي چونڊو ڇپا در هنن کي لڳندا ته به اسان کي به لڳندا. مڙو پيا ٿا. هاڻي راشد ڪاٿي آهي؟ تمل اسان جون رڙيون ٻڌو ئي نه پيا. علي قرآن سمجھا، چي قرآن جو مثال ٿي پاڻي وانگر، پاڻي ويران زمين کي آباد ڪندو، قرآن ويران دلين کي آباد ڪندو. علي ٽيون دليل ڏئي، چي پاڻي پليت شيء کي پاڪ ڪندو، قرآن پليت دلين کي پاڪ ڪندو. علي ٽيون ته چوٿون دليل، چي پاڻي باهه کي وسائيندو آ، قرآن جهنم جي باهه کي وسائيندو آ. هاڻي دعا گهران. منهنجو واعظ اهڙو آهي مان ٽي بجي تائين هلان ته به ويندو ڪير ڪو پر هاڻي محبت ۾ اهڙي سزا به ته نه هجي. دعا ڪيو الله سڀني جي حاضري قبول فرمائي. الله ايمان ۽ اخلاص واري زندگي الله صحابه جو نوڪر بنائي الله آل محمد جو حبدار بنائي الله مولا علي جي ٻچڙن جو حبدار بنائي اما سائڻ جي ٻچڙن جو حبدار بنائي جن ڪربلا ۾ ٻچا قربان ڪري دين اسان تائين پهچايو اهي اسان جي ايمان جو حصو منهنجا مولا منهنجا مولا اسان کي حسيني بڻجي وقت جي جديد جي مقابلي ڪرڻ جي توفيق. ربنا اتمم لنا نورنا واغفر لنا اللهم فاطر السماوات والارض انت ولينا في الدنيا والآخرة. اي الله سيف الله مگسي ويچاري ڏينهن رات هن پروگرام لاء محنت سائين رياض چني صاحب ڀائو خليل جتوئي صاحب منهنجا مولا منهنجا مولا يار مند ڪالوني کي دين سان آباد ڪر الله قرآن سان آباد فرما الله اسان جي ٻچن جا نصيب ڦلائي الله اسان جي حلال ۾ برڪت ڏي حرام کان بچاء اسان جي حلال ۾ برڪت. الله روڊ حادثن کان بچاء، اسپتالن کان بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کان بچاء، قبائلي جهيڙن کان بچاء. منهنجا مولا اسان جي سنڌوء تي ڌاڙو پيا هڻن ظالم. اي الله اسان ٻچا وٺي ڪاڏي وينداسين. اي ڪريم الله 6 ڪروڙ سنڌين جي آئون کي عرش تي قبول ڪر. منهنجا مولا اسرائيل فلسطين ۾ بمبن جا مينهن وسائي غزه کي منهنجا مولا نيست و نابود کي اسان جي ٻچن اسان جي مسلمانن کي ڪي ايف سي جي بائيڪاٽ ڪرڻ جي توفيق ڏي. ميرپورخاص ۾ مجاهدن همت ڪري ڪي ايف سي کي باهه ڏئي ڇڏي. اي منهنجا مولا، اي منهنجا مولا، اهو اسرائيل اسان جو دشمن آ، اسان جي نسلن جو دشمن آ، محمد جي ڪلمي پڙهڻ وارن جو دشمن آ. اي الله مسلمان امت کي سجاڳي نصيب فرما، اسان سنڌين کي سجاڳ فرما، قائد سنڌ جي محنتن کي قبول فرما، ان جي اوجاڳن کي قبول فرما، جيڪي سنڌ امڙ جا سچا پٽ درياهه لاء ميدان تي نڪتل آهن، مولا انهن جي غيبي مدد فرما. الله ڪيڏو مجموعو آيو آ بيٺلن کي به معاف ڪر ويٺلن کي به معاف هي جلسو ڪنهن جي ضد ۾ ناهي هي جلسو ڪنهن کي بي عزت ڪرڻ لاء اسان نه رک اي الله سڀ ڪلمي پڙهڻ وارا اسان منهنجا ڪريم رب سڀني جي ڏکين مسئلن کي آسان اسان کي 2025 ۾ مڪي مديني جو مسافر ربنا اغفر لنا قبل الموت موت کان پهريون اسان کي معاف ڪر وراحتا عند الموت موت واري ٽيم اسان جي حال تي رحم ڪجان ولا تعذبنا بعد الموت ساهه نڪري وڃي تختي تي تڙ ڏئي ڪفن ۾ ويڙهي تنهنجي حوالي ڪندا. اي الله! تون اسان کي عذاب نه ڪجان، اسان جي ڪمزور جسمن ۾ تنهنجي عذابن جي چهبڪن سهڻ جي طاقت ئي ڪانهي ڪا. اي الله! ڀاء سيف الله مگسيء کي ان جي پوري ٽيم کي همٿ ڏي، جذبو ڏي. اي الله! پوري جماعت ان سان تعاون ڪري. اي الله! هن جلسي کي ڪامياب فرما، بيمارن کي شفا ڏي، بيمارن کي صحت عطا فرما، جيڪا دوا هلي پئي شفا ڏي. اسان جو جمال مصطفيٰ صاحب ان جي اهليه بيمار آهي ڪراچي ۾ منهنجا مولا ان کي صحت عطا فرما ايوب عليه السلام جي شفا جي سر سائين جمال ڏاڍو ويچارو پريشان آهي الله ڊاڪٽر صاحب جي ٻچڙن جي حفاظت فرما قائد سنڌ جي حفاظت فرما قائد لاڙڪاڻا جي حفاظت فرما جن جو بابو رت ۾ وينجي سر سجدي ۾ رکي تنهنجو جنت ۾ مهمان اي الله ان جي ٻچڙن جي پارت اٿئي. اي الله سائين الياس وارا بائو خليل وارا پوري لاڙڪاڻي ۾ آس پاس ۾ ڪالونين ۾ پروگرام ڪن ٿا ان نيت سان ته اها امت جڙي پئي گناهن کان بچي پئي جهنم کان بچي پئي منهنجا مولا سڀني جي محنتن کي قبول فرما سڀ ساٿي درود شريف پڙهو اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد مولا جيترو ٽيم دنيا ۾ رهائين ڪلمي جي تنوار سان رهه پاڻ ڏي گهرائين زبان تي پاڪ ڪلمو جاري فرما آمين لا اله.